غور کرے، اللہ کرے میں پہنچا گھناں۔ میں جیڑھا اللہ نال راتی وعدہ کرے نا، اللہ کرے اوندے تے پورا اتر ونڄاں۔ میں تے ایہو کجھ سمجھدا ٻیٹھاں، جئیں پیو ماء کوں اتنا اللہ اوندے نال غضبناک ہوندے، تے حسین دا نانا جو ݙس ڳیا، جئیں حسین کوں روایا۔ اے نہ سی فرمایا، نال رواوݨ نہیں ساکھا۔ فرمایا سی، لوگو، میں اللہ کوں گواہ بݨا کے پیا آہداں، اے میرے نال اتنے مانوس تے خاص تے پیارے ہن، اے حسین دا خون میں محمد دا خون ہے۔ اے یاد رکھے، حسین دا گوشت محمد دا گوشت ہے۔ جئیں حسین نال محبت رکھی، اوں ایندے نانے محمد نال محبت کیتی۔ جئیں ایندے نال جنگ کیتی، اوں میں محمد نال۔ ایہا وجہ ہے مختار دی شاہی ہے، پکڑیج کے آئے کمینہ حرملہ۔ ہاں، میں بڑے تواتر نال تیکوں لے کے ونڄݨا چاہناں تاکہ ماتم ہو ونڄے، جناب رباب کوں پرسہ ݙے گھنو۔ آئے پکڑیج کے، جناب مختار پچھے، حرملہ، اے ݙسا توں کربلا جو ہاویں، تیں حسین دے باغ کوں کیڑھا نقصان پہنچائے؟ ہاں ہاں۔ تیں حسین دے کیڑھے ثمر کوں زخمی کیتا ہے؟ اے ݙیکھ کے آہدے مختیار توں وݙا بہادر ہیں، بڑا جنگجو ہیں، بڑا فہم و فراست رکھدا ہیں، لیکن جیڑھا میں ظلم کیتے نا، اگر میں تیکوں ݙساں مختیار، تیݙے کول کرسی چھٹ ویسی۔ مختیار ہلے، زلزلہ ہے، اضطراب۔ مختیار دی آواز آندی ہے، توں کمینہ ݙس تیں کربلا اچ کیا کیتا ہے جو میں تاریخ لکھواوݨی ہے، تاکہ پتہ چ لڳے میرے مولا نال تھیا کیا ہے۔ اے ݙیکھ کے آہدے مختیار، میں جݙاں ٹراں نا میکوں پتہ لڳے جو حسین دا رستہ پیا رکیندے یزید، توں ڄاݨدا نا جو میرا نشانہ بڑا پکا ہے۔ مختیار آکھے، ہاں، ربی توں مشہور ہے۔ ݙیکھ کے فرمایا، میں جݙاں ٹرݨ پیا نا حسین نال جنگ واسطے، میرے دل وچ اتنا بغض ہا، میں او تیر نہیں چایا جیڑھا انساناں کوں مریندا ہا۔ غور کرنا۔ ݙیکھ کے آہدے گرمی دا موسم ہا، میں او تیر نہیں چایا جیڑھا انساناں کوں مریندا ہے۔ مختیار پچھدا ہیں تاں سݨ، میں ترائے تیر چا کے ٹراں۔ او تریہے تیر جانوراں دے شکار واسطے استعمال تھیندے ہن۔ اللہ ٻہوں ݙیوے، یرحمک اللہ، یرحمک اللہ۔ اللہ زندگی ݙیوے، اچیاں کوکاں مار، اللہ تیرے آوازاں تے رحم کرے۔ ارے مختیار، میں ترائے تیر چا کے ٹراں۔ مختیار آکھے، او برباد تھیویں، جلدی ݙسا، تیر چلائے کتھاں ہئی؟ ݙیکھ کے آہدے مختیار، میں آکھا نہیں توں کم ویسیں۔ میں پہلا پہلا تیر اوں ویلے چلائے، جیندے آسرے تے سمدیاں ہن علی دیاں دھیاں۔ اے اللہ زندگی ݙے۔ فرمیندے، بھیݨیں کوں جیڑھے بھرا تے وݙا ماݨ ہا نا، میں ݙٹھے، میں نیام وچ کڈھے تیر، ہیں تے تیر کمان وچ میں تیر پاتے، میں پہلا پہلا تیر اوں ویلے چلائے، جیلے عباس دے بازو قلم ہو ڳئے۔ تے ہر پاسوں آواز پئی آندی ہئی جو علی دیاں دھیاں دو پاݨی نہ پہنچے۔ آہدے میں نشانہ تاں بݨائے جو مشک اچ تیر ماراں۔ آہدے مشک دی بجائے ام البنین دے لال دے اکھ اچ تیر وڄ لڳے۔ اے اللہ زندگی ݙے۔ ہاں، ذرا سوچا کر، بھئی اپݨے مولا دی غربت رو۔ مومنا، اگر ݙیکھ اکھ اچ تھوڑا جیہا کنڈا یا سوئی یا تھوڑا جیہی کوئی شے ونڄ پوے، کتنا درد ہوندا ہے۔ اوئے میں قربان جناب عباس، جیندی اکھ اچ ترائے دفعہ تیر لڳے۔ آئے، آئے، ݙسیندا کھڑے عمر ابن سعد، آئے دا اے سپاہی کھولی ݙیکھ کے آہدا کھڑے، حرملہ، ݙیکھ کے آہدا ہے، میکوں حسرت ہے، جیلے تیر لڳے نا، عباس دے ہتھ تاں ہن کوئی نہ نا، کہیں ویلے سر کوں سڄے جھٹکا مارے ہا، کہیں ویلے سڄے جھٹکا مارے ہا، تیر نکلدا نہ۔ ہک جملہ آکھ چھوڑاں تاکہ وضو ہو ونڄے۔ او آہدن، اتنا تکلیف ݙتی ہے میݙے تیر نے ام البنین دے لال عباس کوں جو زانو بلند کیتے۔ انہاں زانواں دے وچ تیر چھکݨ پئے، ہک کمینے نے جلدی نال گرز مارے۔ اوں ویلے آواز آئی عالیہ دی ویر دی، حسین میں راندا وداں۔ آواز کیا آئی؟ میں لاندا وداں، میں پہلا تیر چلائے۔ آہدے خدا برباد کری ݙوجھا تیر۔ آہدے ݙوجھا تیر میں اوں ویلے چلائے جیلے حسین کلھا رہ ڳئے۔ کوشش کریں۔ آہدے کلھا رہ ڳئے زہرا دا ٻچڑا، جنگ ودا کریندا، آہدا ودا، اوئے تساں میݙا اکبر لہائے، تساں میݙا قاسم لہائے۔ آہدا ودا نا جو اچانک کہیں ہک شامی نے پتھر چائے، پتھر چا کرے حسین دی پیشانی دو رسید کیتا سی۔ اوں پتھر نے حسین دی پیشانی دا بوسہ اس انداز وچ کیتا ہے جو خون دا فوارہ نکلا ہے۔ او آہدے حسین نے پاکیزہ جس توں پاکیزے کرتے دا لڑ چائے، ایویں بلند کیتا سا، اڄاں خون پیا بجھیندا ہا مختار، جو میݙی دید اوں جگہ تے پئی ہے، جیڑھی جگہ کوں نانا چمدے چمدے تھکدا نہ۔ کوشش کرنی ہے مکاݨ ہو ونڄے۔ اڄ 7 محرم ہے، پاݨی بند تھی ڳئے علی دی دھیاں دا۔ ایں کوشش کریں ہر شے ݙیکھیں، ہک ٻئے دو ݙیکھ کے رو سڳدا ہے۔ میں جملہ پیا آہدا ہاں، میݙیاں ماواں تے دھیاں، اگر کہیں دا ٻچہ گود وچ ہے، جب تک میں شہادت پڑھاں، اوندے نال پیار نہ کرائے۔ اوندا بوسہ نہ گھنائے جو علماء فرمیندن، متاں کہیں دے پاسے نال اجڑی آئی ٻیٹھی ہووے۔ اللہ زندگی ݙیوائے۔ انہاں پاکیزہ محافل، اے قانون و شرائط مطابق ہوون، او ہستیاں آندیاں نا۔ بس آہدے تریجھا تیر کیلے چلائی؟ آہدے تریجھا تیر میں اوں ویلے چلائے، جیلے حسین دریا دے کنارے تے گھوڑے دی زین اچ ایویں ہتھ جو ٻاہر کڈھن تے اصغر کوں چائی ودا ہا۔ آقا، ول کیا ہویا؟ آہدے اصغر کوں چائس نا، تے اوں پاݨی ایݙا سوہݨے انداز اچ منگئے جو فوج رووݨ پئے ڳئی۔ جیندے کول تیر آ، تیر ڈھٹھے، جیندے کول تلوار آ، تلوار ڈھہہ پئی۔ او آہدے فوج رووݨ پئے ڳئی۔ عمر ابن سعد بھڄدا ہویا آئے، ݙیکھ کے آہدے، حرملہ، جلدی کر، میں جیتی ہوئی جنگ پیا ہرداں۔ آہدے میں چھیکڑی تیر مختیار چائے، میں سامݨے نہ ٻیٹھا، متاں میݙا وار خطا ہووے۔ آہدے میں اچے ٹٻے تے ونڄ نشست جمائی ہے۔ گھوڑے تے چڑھاں، گھوڑا دوڑائے، جیلے میں ݙٹھے جو ایہا اچی جا ہے، اگر ایں جگہ تے میں تیر کوں چھک ݙیواں تاں میݙا نشانہ خالی۔ آہدے میں اتھائیں گھوڑے دی زین چھوڑی ہے، ٹٻے دے اتے گوݙی لائی ہے، او آہدے لا کے میں چھک ݙتی ہے جو میݙے ہتھ کپ ڳئے۔ تیر ڈھہہ پئے، سمجھیندا پیا، ماتم کرے۔ آہدے ݙوجھی دفعہ بچ آئے، ول میں نشست جمائی ہے، میݙے وجود وچ طاقت ختم ہو ڳئی ہے، تیر ڈھہہ پئے۔ او آہدے جیڑھے تیر ڈھٹھے نا، بھڄدا ہویا آئے عمر ابن سعد، میݙے شانے تے آ کرے ہتھ مارا سی۔ آہدے کمینہ، ایݙا وݙا تیر انداز ہے؟ میں آہدا متاں آقا ہوسے، عباس نہیں، اصغر ہے۔ آہدے جیلے اے ڳالھ آکھی سی نا، تے میں آکھیا، کمینہ، میݙے نال ٻہہ گوݙی لا۔ آہدے گوݙی لائی۔ آہدے جیلے گوݙی لائیس، میں آکھیا، میں جیلے نشانہ بݨاواں، توں ݙیکھ، تیکوں اصغر ݙسدا ہے۔ آہدے کون ݙسدا ہے؟ آہدے جیلے میں نشست جمینداں، اصغر دے ڳلے تے بتول دے بابے دا ڳلا نظر آندے۔ ماتم کرنا۔ آہدے محمد دا ڳلا ویندا ہے میری طرف ݙیہدے۔ ݙیکھ کے آہدے آہدن حرملہ میݙا ٻچڑا ݙیکھ۔ اوئے تاں ماء کوں ماء نہیں سݙ سڳدا۔ حرملہ میݙے ٻچڑے ݙو ݙیکھ، اپݨے دھی ݙو ݙیکھ۔ اچھا، او آہدا ہے، میں ݙٹھا ہے محمد منتاں کریندا۔ ݙوجھی روایت ملدی ہے، ݙیکھ کے آہدا ہے، کمینہ، پتہ نہیں ماء ہسی یا بھیݨ، جیلے میں نشست ݙیوینا، کائنات ہل ویندی۔ آواز پئی آندی ہے، کربلا دی زمین ہلدی ہے، رو کے آہدی ہے، حیا کر، ایکوں بھیݨیں رڄ کے چایا، او ماں ݙودھ نہیں پلایا، اپݨا دھیر ݙیکھ۔ اللہ گواہ ہے، ݙو دے ݙو بین سݨاوݨے۔ آہدا ہے، میں تیر مارا ہے، اے پہلا شہید ہے۔ میݙیاں ماواں تے بھیݨیں، تہاݙے حصے دا مصائب ہے۔ اے پہلا شہید ہے، اولاد رکھݨ والا۔ حسین اکبر دو پہنچا ہے، برچھی لڳدی نہیں ݙٹھی۔ اللہ گواہ ہے، غازی دی لاش تے پہنچا ہے، بازو قلم ہوندے نہیں ݙٹھے۔ بھتریجے دی لاش تے پہنچا ہے، گھوڑے بھڄدے نس ݙٹھے۔ اے پہلا شہید ہے، تیکوں حسین ہتھاں تے چئی کھڑا، قاتل تیر پیندا رہے، او بابا ݙیہدا رہے۔ اللہ بابا دیوی، اچیاں آوازاں، یرحمک اللہ، اچیاں آوازاں نال، ہائے اسرار۔ اے پہلا بابا اے، قاتل تیر کھڑا پیندا اے۔ او بابے دا وس نہیں لڳدا۔ اللہ گواہ ہے، تیر پئے پئی ݙٹھا، تیر کوں چھک ݙیندا اکثر بھرا ݙٹھا۔ حسین دا جگر ہا، جیلے چھوڑس تیر، حسین ٻچڑے دو آندے وی ݙٹھا اے۔ جیلے نیڑے آئے، میݙے امام دا جملہ اے، جلدی نال منہ ہٹائیس۔ اصغر دی آواز آندی اے، بابا او، منہ کیوں پیا ہٹیندا اے؟ آواز آ، یرحمک اللہ۔ آہدا اے بابا او، میکوں تیر لڳدا اے۔ اللہ زندگی ݙے رہی ہے۔ کربلا بھر ڳئی ہے۔ ݙیکھ کے آہدا اے بابا او، میری نماز ݙیکھ۔ انہیں علی زین العابدین فرماوے نا، میݙے بابے تے سب توں وݙا وقت اکبر دی لاش کول تھیا دا، جیلے اصغر چئی کھڑا، میݙا بابا اکھیں بند کریندا، آہدا نانا ݙیکھ، اے تیݙا کلمہ پڑھݨ والے۔ اللہ ٻہوں ݙیوی، یرحمک اللہ۔ آہدا کھڑا اے نانا۔